سلام سلام بيتسب ديك عبيتو واي حميني أخوم اللي دحنا ديكم لو ما عن تحزلكم لمسأخو كم تتري ولكم للا بتعمل دسر البوتا أيو ياو أب كتما عدو قدوم هينو ياو قد أنا خليته للا تقامن هاري أي زبوتا زي مالتو بزحات حواتي ياو أنا أب كتما مقلي نام تأخو قانيان جن بتعم واقو خباريو عمنا دبس الناي بزحات حواتي تحفر لي لهم بمسنجر زبوتو تفوتو يخون جن بتعم خبار انجدي أما غلس خباريو بزغنا جن أب كتما عدو قدوم حقاويو قطع كارتا زلويو قطع لابسوم قال محلالفيو زبوتا زي بتعم قنجو مريتيو تفوتو يهم زي تفوتو ولا بدن بغير زبوتا زي بدن بغير جلس لصبيلك نغركم يوم مالتو قدم كل جين channel حدث تسهونهم شير لايك سبسكرايب مغوار بيتسوون دقع بيت وايي بيتسوي لي هونهم لا ያው ቤተሰብ ሆኖ ምክንያቱ ስለናይ ቦታ ሁሉ ጊዜ ስለለቀ ዝሐበሬታ ዚል ትደልዩ አስባት እንድሕራ ኾንኩም ሰብስክራይብ ጎሩ ላይክ እና ጎርኩም ለተው ሼር እና ጎርኩም ለተው በተለይ ዛ ቦታ ዚያ ከም ትትሪው ለኩም ስሩትዩ 170 ካር ሆይኑ ተሰረተ ቦታ እዩ ያው አሰራር ታለ ከም ትትሪው ለኩም አርማትሮ ሞሉ መጀመሪያ ነገር እምንዮም ገረምሉ ብድሕሪ ደማ ያው ተንዲነ ገይሮም እንግዲህ አርማትራ ሞልዮም ማለት ነው ያው ቦታ ከሰራት ከለሲት ፈልጥኩም በደንብ ገይርኩም ስለዚህ ምን ነገር እየድሊ ለኤትሪው ወለኩም ባይንኩምና አህዋቲ ማዕሪ ዘቦታ ዚያ በሽኳት ሽወት ተባይላ ስለለላ ሚቲ ሰውዓይ ካር ሆይኑ በጣም ይሰፊሕ ከመጠን ለሐለፈ ለዚ ሐበሪታ እዚል ትደልዩ አህዋቲ ለ እዚ ቪዲዮ እስከ መጨረሻ ርእይዎ ያው መንደሩስ ደስ ይብል ዶ ሰፈር ሆንታ ይመስል በዓል ገዛኩም ትሪው ወለኩም ካብዙል ተሰረተ ድሒዙ እስካ ዳርጋ እንዴ ነገር ቦታ ይለሪየናሉ ምክንያቱ ገዛታት አሉ ዶ ሃም ይብዝ ይብል ሕቶ እየ كل جزء فيديو سلالم صارهم سلازي زبوتازي عكتما عد قدوم هينو قد أنا خليتنا تهال السواع كأولاد قامن حري أيو بتعمى حارف بوتا أيو التجوزوا عند حرق أهلهم هينهم صبوا جرهم سمعوا زي فيديو سكام متشرشة دقيمة دقاق ملوا لكم يا فيديو تري سمعكم حواتي كنت زي نركبه همزش نركبه كارتا لو حدا نتحمش نركبه حدا سلستس نركبه حدا نتبرع خان نركبه لهم بصحة حواتي تسحفوا لهم يركب يوم جين بوتا عيزو السر ترى دو ያው አከተማ አድ ጉደም በተለይኮ አለ እዩ ሐዚና መንአሲ ዕድለት አሎ 300 ላውዝ ለሐዋጽ ገጽ ቀድም ከዚ ለኩም ነራየና እስ ከዚ ያው ናንስ ወለዶ ካርታ ተቃቢሎም ጎ ቀጣ ስምካል ዘር ካርታ ለሎ ያው ስኢሎም ሲ በቃ ምሽ ቃደም ሰውና ንቅበል ነርና መትከል በሃል ነሩ ሰውና ንዕደል ነርና ከዚ ስማ መትከል ዮም ተቃቢሎም ጎ ዝቦታ ማለት ነው ስለዚህ ያው እስከ ሐለነ ጠሎ እስከ ሐነጠ ሐሙሽተሎ እስከ ሐነጠ ቅልተሎ እስከ ሸውዓተ ውን ሽወጠሎ በቃ ካርታ ለሎ ኮይንሲ ኩለኩም በቃ ዝቦታ አይዙስ ነው ተረዲኩም ደህዋቴ ከዚ ዝቦታ ዚ በጣም ተደላይ እዩ ከም ትትሪው ወለኩም ዘን ቦታ ዚን ለምብራቅየን ለጥመታና እንዲያም ክልተ እዩ ቦቱ ሓደ 180 ካርውን አሎ ቀልተነጠ ሐሙሽተ ወሎ ታሚት ሰዓ ካር ግን ነምጽልኩም ንይኹ እዚ አያዘ ቦታ ዚያ ማለት ይዛል ተሰረተ ዚያ ያው ከልተ ነጥቢ መጨረሻ ዋጋ ይውልናለውና ሐዋቴ ማዓሬ በጣም ያርካሽ በጣም ማለት በተለይ ማለት ነው አብከቱ ማዓድ ጉዶም ያው ሕዚ ይኳለልን እሽተን خبر ይነብ በጣም ያርካሽ ነው 1.5 1.4 ይኸዚና ተሸጠ ነው ስለዚህ እዚ ቦታ እዚ 170 ካሪ ክንደ ገዛ ሐምለ ስራሕኩም እንግዲህ በዓልኩም ተፈልጡ ወለሁም ያው 140 ካሪ ኳሲ አውንኩም እስከ 5 ተሰራቢዚ ለስራሕ بمول يوم سريتهم ونيو سرتون كم تتري ولهم من في حيرهم مجمرة سريتهم هو بدحري أرماترات دينا غيرهم مليوم وا يا مششت حق من النجار جن أي مششت أي ملهم وي يا حمد يوم دود يوم ونيو سلزي التجوزون تحرق عدلهم هين خلا بدن بغيرهم مششت مليهم أرماترا مليهم بدن بغيرهم جزاهم كتسرحوا تقوليهم قلت نتري مجر الشواقع بعد بوتا ويدهم بعد مريت يبلنا سلزي مدوالي كاليو دولهم بدن بغيرهم مسبع الجزاء تواقع تقولهم حواتي بتلي لكم از حسعة حق المنجار أبعدنا بزح نجار يزلوا يا كل نجار لكم معنا يا نسولو دولا تسمعوا وراء خيدو متكل تعدل يهون منور يهون بتلي بقى مشات إني از حسعة مشات من بقى لذا ناي مشت درارنا ناينكو مجو يوم الحاسم بيتو نورلو بحال حساب سي اللي أبعدنا للهي وتسمعتو زي بتعمي بقى زوم منقست زيوم ناينس ولدو رأسي أطفيهم بزح نجر بقى حلمو لمس برهانو بزح نجر بقى تعينمو خسي مستعجر قرسي تعينا نورلو تعينا نوللو لبحال بقى حامو يوم صين الصبح الساعات مالتو احنا اللي على الناس السفير ناسي وي مسكرم نخدنا الناس لله هاجرنا بتري مريمن لله هاجرنا دي حمزيلو حزدا محرت ورد له عرقي بحالو زرو بحثتنا غيرنا بقى ازي سكنو لي ايدلنا ذا بحثتنا بحث حمله بحث حدا بقى غير يبلنا
እግዚአብሔር አምላክ ይአክለኩም ይበለና ዓድና ሰላም ይበለና እዝሞን እሰይ ብዙሕ ሕልሚ ነበረ ብዙሕ መጻኢ ነበረ ሓዳሩ ልክሕዝ ልክወልድ ዓዱ ሰሪሑ ልክምዕብል ድማ እግዚአብሔር አምላክ ትረፍ ይበለና ሞ ኣሕዋተይ ማዕረይ ኣብዚ ሕዚ ሰዓት ያው ቦታ ብጣዕሚ ሃምረኸሰይ ቅርዶዚ ስኢልካ እዚ ሲ ከምቲ ትሪእዎ ኣለኹም ከተማ መቐለ እኳ ሲ ሃመይ ዝበለ ቦታ ሲ ስኢሉ እዮም ዝደብርዎ ኣለዉ በቃ መንበሪኦም ተቃረየ በተለይ ክልተ ቦታት ለለዎ ሰብ ሓንቲኣ ነፃ ቦታ ሓንቲኣ ገዛት ኮይና በቃ خلاص ዛል ተውፀሉ ነፃ ቦታ በቃ ሽውጥ ኣቢሉ ኣፍክራዩ በቃ ክንነብረሉ ኣይንነብረሉስ ኣይንፈልጥ ኢሉ ለሰሞ እግዚአብሔር አምላክ ሰላምና ይወርደና ኣሕዋተይ ማዕረይ ያው ናይ ልማዓት ለ ከምቲ ትሪእዎ ኣለኹም ብጣዕሚ እዩ ሓሪፍ ከምፅርኩም እኒኹም ብዙሓት ኣሕዋተይ ያው ዓልሽና ትብሉ ነይርኩም ኢኹምና እዚ ቀጠና ክልተ እዩ ይበሃል ቀጠና ክልተ ኮይኑ ኣብ ጥቃ መናሃርያ እዩ እዚ ቦታ እዚ ብጣዕሚ ሓሪፍ እዩ ስለዚ ረካሽያ ከይተሐልፍዋ ግዝኡዋ ንሕስኻትም ዓምለ ይልኩም ኮይንኩም ላብ ልገዝእ ሰብ ሸርጎሩ ላብ ፌስቡክኩም ድዩ ላብ መሓዝትኩም ድዩ ላብ ዕረፍትኩም እዩ ትሪእዎ ኣለኹም ስለዚ ኣሕዋተይ ማዕረይ ልተታውዑን ኣሕዋተይ ብዙሓት ስለለለኹም ይቀኒልኝ እናበልኩ ያው ቤተሰብ ለይኮንኩም ቤተሰብ ሆኑ ቤተሰብ ዝኾንኩም እውን ከምቲ ልሙድ ኩሉ ግዜ ኣለኩም ላይክ ሸር ነገርኩም ክትኣትዩ ብትሕትና ይሓትት እና ልደለኹም ንላእየውን ብዙሓት ስለለለኹም ያው لمتى أخي مسنجر خليت قبلنا لمتى أخي مسنجر خليت صحفنا أنا نديا مالتيو مريمن بتعمي يسب أنتن لبن مالتي بزحت حواتي يصحفوا لي حمزي أنتن بقى نحس راح لي بالليل يدوريه بزال خالف وارما يراد الأمية سلزي أسقال زنو يلو المسنجري حواتي معري أبي خلنا ملعال أبي خلنا حمزي جلس أي تولني أنا سي يا زرو المسألة حواريت أي نجركم بي أنا وي حشي وي العلة بيلك النجار يخلي تال مسألة حواريت تاجين بدين بجيرة جلس للسبيلة حامتا أنا أفسدت له هو كل نجار أو هو تقروا على نجار اللي بحال اللي وده أفتناتي لك أما ون لا أخذهم كوعكم خليه سلزي يو أنا سي الصغاتهم سي متابعتي خلأي نجار ما خرتيهم ونت أنا ليلو أخو توعرخو كسلو علي سي لو كنا نجار بقى عشان في اللي تجني قفص أوزي لنفسه سلزي تأيكل ليه حواتي معري مسنجري سم اللسلوقية عبياتنا ايتوني المعال دليا كم تتروا لهم جزانا ازوي التسرته تعمل دس الفيديو 180 107 كاريين زين زا 180 خلتنا نطحا مشتو لكم له زا خلت 107 كار دمو خلتنا نطي مጨረሻ ዋጋ ይውልና ለውና ናይ ልማዓት ወዲና ዚኣት መስል ኔራ ብኻሊ ወዲስ ካዓ ካድመጽ ሰናይ ደቂ ዓበይቲ ዋዬ ፎቶኩም ወትኾንኩም ለኩል ግዜ ልብለኩም ላይክ ሸር ናጎርኩም ክትኣትዩ ብትሕትና ይሓትት ኣዚኣ ኩሉ ይኩም ባይ ባይ